أكان ديو ساي أكان ديو تورا شندو غران شو تورا لونجي تو شندو راس هي يو هاولو ديو ده تورنا نا تورنا نا تورا بونا كي كي هو تولي بيو تورا ماما بيو تورا ماما نا اچھا تو ساتھ ساتھ ہے تو بسکٹ نو دے تولے تو ارے کیا بسکٹ شاشو کی دے ہیں تو روٹی نو ہو روٹی نو آنے تو حالی ساتھ ہے تو ایک کے یو اندے یو ہتا ہونی جو اے ہتا ہونی تیا ساتھ لونگی دونوں دونوں دوری ناسو لونگی ہتا ہون ناسو ساتھ ہتا ہون ناسو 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 هتان غاشي مالو شيغوري